अस्सलाम वालेकुम, मैं शकील अहमद, तुम देख रहे हो जी मेरा यूट्यूब चैनल पिंडां दे जट। अच्छा दोस्तों मित्रों, अज फिर असी मंडी आए हैं जी। अज तरीक है जी 26 दसवां महीना 2023। अज दी मंडी दी तुहानू रूटीन इत्थे दिखाउने आ जी। इत्थे बोली हुण शुरू होण वाली आ ते माशाल्लाह जी तुसीं देख सकदे हो जी, माल बड़ा जोरां दे विच आया होया वा, तुसीं देख सकदे हो जी। ਗੱਡੀਆਂ ਸ਼ਾਹਜ਼ਾਦ ਵਗੈਰਾ ਜਿਹੜਾ ਵਾ ਇਹ ਆਈ ਹੈ। ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਦੀ ਬੋਲੀ ਜਿਹੜੀ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਇਹਦੀ ਰੂਟੀਨ ਦਿਖਾਉਂਦੇ ਜੀ, ਕਿੱਥੋਂ ਤੀਕਰ ਬੋਲੀ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ ਆ ਅਤੇ ਤੁਸੀਂ ਦੇਖ ਸਕਦੇ ਜੀ ਬੋਲੀ ਸ਼ੁਰੂ ਹੋਣ ਲੱਗੀ ਹੈ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਬਾਕੀ ਦੋਸਤਾਂ ਕੋਲੋਂ ਰਿਕੁਐਸਟ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਾਡੇ ਚੈਨਲ 'ਤੇ ਨਵੇਂ ਜੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਵੈਲਕਮ ਕਹਿੰਦੇ ਹਾਂ, ਅਤੇ ਬਾਕੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸਾਡਾ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹ ਜਲਦੀ ਜਲਦੀ ਸਾਡਾ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਲੈਣ, ਕਿਉਂਕਿ ਮੰਡੀ ਦੀ ਹਰ ਨਵੀਂ ਅਪਡੇਟ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਬਆਸਾਨੀ ਪਹੁੰਚ ਸਕੇ। ਚਲੋ ਚੱਲਦੇ ਜੀ ਵੀਡੀਓ ਬਣਾਉਣੇ। اللہ میرے بھائی غصے کو لا لے گریڈ پوری منڈی کو چیلنج ہے ماشاءاللہ نامی گرامی مال ہے ماشاءاللہ سونا مال ہے ماشاءاللہ 600 جاوے اللہ روز دے اجازت 17 گٹو ہے اب ٹھیکیدار اللہ روزی دے ماشاءاللہ نارا حق بنتا ہے فجر دا چوپے پتہ نہیں کیا منڈی چھے گھاٹ آ گیا نارا اللہ دسو
جندے با بولی لٹ گئی او بھابے کیا کوسلے کوسلے پر 200 پکے دی جا رہی ہے ہاں نہ جاوے اے تو کتے پہ لے 200 یار جتھے مانگنا ہے 250 بولی ہے 200 پکا ہے اوتے کوئی ہے کوئی بھائی مالک کھڑا ہے بھائی ہاں بھائی نہ جاوے بھائی چھوڑو اللہ اللہ ہاں تے بے چھوڑ دے چھوڑ اے سامنے آ کے بڑا کام ہے ہاں سارے کام ہے تے بھائی یہ سارا کوئی طرح بھائی جان اوتے ویسی تے 200 ویسی تے چل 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 لے ہاں ختم دے نیڑے تھی جوان بادشاہ با صحیح بھی گیا کرا خرچہ نہیں اگے دا سمجھایا باہر پئی ہے نہ ڈالی ابے ناصر ماشاءاللہ بھائی ناصر 18 گٹھوں سمے اڑیا گا استاد جی والا ویڈیو ٹھیک ہے سمے سونا ہے ایک میں لکا کے رکھے گا چل چل مظفر اجاز بھائی میرا ویڈیو والا ہے سونا سمے آ جا بھائی کلوز کر کے تھوڑا نا آ جا بھائی آ جا بھائی بھائی گھر مانا خالی کر دے کیا گل ہے یوں نہ کرتا ہوں بیٹھ کر بھائی ہیں چلیے نظر نظر ساڑھے
ساڑھے چھ سو